قسم النار والجنہ دادا دی حدیث او مولا علی دچا او دد سخور بد حرام او مولا علی دچا امامی دد سخور بد حرام او دادا روح نتی ما حدیث دا سل دلے دے او دادا روح نتی ما حدیث دا سل دلے دے او چنت اخو خلق ہو سیم علی علی نظام واہ آسم نبی دگا فرمان دے سیم علی علی نظام دے سدا اہم چی علی چا امام کر لے دے نبی علیہ السلام فرمان دے سدا اہم چی علی علیہ السلام چا مدد دے دے اور سدا اہم چی علی چا امام کر لے دے اور جنت اہم کوئی چکل علی نہیں کوئی علی کے چہرے کو دیکھنا عبادت ہے کوئی اگر علی نہ ہو تو پھر ذکر علی نے بادا کوئی چکل علی پر ذکر بند اگر ہوئی خود پہ علی نے بادا اور نہ علی ذکر عبادت ہے یا علی اور دغا خبر حقیقت پہ اور نہ علی ذکر عبادت ہے اور دغا خبر حقیقت پہ اور رسول اللہ سبحان اللہ اور رسول اللہ پخپلو گوچ گر سبلے دے اور رسول اللہ پخپلو گوچ اوپر بلے دے اور جنت اہو خلقو گٹل اور جنت اہو خلقو اور جنت اہو خلقو گٹل بلکہ اللہ بیا زندگی یہ دعا شام اجازت بھگوان بس بھی خبر تھا روانے مسئلے بات
سے قسمت میں جو نہیں ہے وہ مانگو حسین سے. اتنے ماں سے